Fala meio ali, para de tudo. صلی اللہ محمد و آل محمد علی یاسین تے با آوازی بلند صلوات پڑھو. موسم دی نزاکت ایسی ہے لیکن چونکہ قوم شیعہ ایسی ہے جس تے موسم دا اثر نہیں محبت علی دی وجہ تو کثرت تقریر نہیں. پنج یا سات منٹ جو میں اپنی ڈیوٹی دے ونی صرف اس واسطے جو بانی دی محنت مالک مقبول فرماوا. سارا سال محنت کر دے اس واسطے دل ہے جو اپنے استاد دی تھوڑی جی یاد ہی تازہ کر رہا. دو یا چار بند پڑھ کے سرکار دا تابوت ہی برآمد کروے سا. صلوات پڑھو محمد والے محمد. بسم اللہ الرحمن الرحیم. الحمد تمہید بھی نہیں مصائب دا وقت موسم خراب مسلسل ڈیوٹیاں دی وجہ تو کچھ آواز دا ہے لیکن انشاءاللہ ہونے ٹھیک ہوئے دے. قبلہ تیرا امام قتل کیوں ہوئے ہے؟ پرانے عزادار بیٹھے چونکہ میرا دل ہے جو تیری معلومات اچھے اضافہ کرا. ایک انگریز عیسائی ریسرچ کی تھی پوری زندگی جتنی اسنو میسر ہے سرکار دی زندگی تلاوت کی تیس آخر تے نتیجہ پہ لکھ دے بزرگ زاکری بیٹھے میری مجلس اچھ تیرے تے میرے امام ساڑے واسطے فخر ہے جو ساڑے امام ایسا ہے. عیسائی پہ لکھ دے علی اپنے عدل کی وجہ سے قتل کیے گئے. تیرا امام عادل ہے ساری رات عبادت اچ مصروف آد رات دا ٹائم علی باہر نکلن رات تو محاطب ہو کے فرمی دن رات گواہ رویں علی تینو دھمدیاں دٹھے تا علی انو سمدیاں نہیں دٹھا.
چل اگلا جملہ تمہید ختم سرکار حجرہ عبادتی چو دوسری مرتبہ باہر آئیں انج کر کے ریش مبارک تے ہاتھ رکھ کیا دینے ریش بس تھوڑی دیرے تیرے خزاب ہو منائے چھے ہائے ہائے شاللہ دنیا دا کوئی گا منوے کی علی عبادت اچ مصروف قبلہ علی عبادت اچ مصروف حسن تردہ حجرہ عبادت دروازت آکے دستک دیتی علی فرمیدن کون شاللہ دنیا دا آدھے بابا میں تیرا حسن علی فرمین نے آو میرا لال کی میں آیا ہے آدھے بابا سمدہ نندر نہیں آدھی شاللہ دنیا دا کر بابا جڑے بیلے میں اکھا بند کریں دا میں خواب جتھائے آدم دا اما مال تھا ہویا ہے شاللہ دنیا دا بھائی جان حسن تو رائے و تھوڑی دیر دے بعد دروازے تے دستک ہوئی ہے علی فرمین نے ہون کون ہے ہولے ہولے آواز آن یہ بابا سنجان او امیر میں غریبا شاللہ دنیا دا کوئی گم علی فرمین نے آو میرا لال کی میں آیا یاد ہے بابا سمدان نیدر نہیں آدھی بابا جڑے ویلے میں اکھا بند کریں دا میں خواب جتھائے جبریل دا تاج لتھا ہویا ہے دینگال بیٹھے ہو بھائی جان ہنو سائن ٹو رائے و تھوڑی دیر دے بعد دروازے تے دستک کوئی علی فرمین نے ہن کون ہے ہولے ہولے آواز آن یہ بابا سنیا میں تیری زینبا شاللہ دنیا دا کوئی بھائی جان زینب دا نام آیا علی فرمانے آو میرا لال کی میں آئی آدھی ہے بابا سمدیاں نندر نہیں آدھی بابا جڑے لے اکھاں بند کریں دیاں دے دیاں نانے محمد دا اماما لتھا ہویا ہے بابا میں تعبیر پوچھنا ہی علی فرمین رہا ہون سامونج صبح تعبیر ملوے سیا بھائی جان ہون سائن زینب دوری ہے جملہ دعا دی قبولیت واسطے پڑھ دا اگاں ہی پڑھ سکتا لیکن دعا واسطے جملہ پیا پڑھ دا بھائی جان جڑے بے اولاد بیٹھے یا پتر چاندے ہو آمین ضرور آکھائے ہون سائن زینب دوری ہے وقت تھوڑی دیر دے بعد دروازت دستک ہوئی علی فرمین رہا ہون کون او وسدے آئین میں خالی جھولی والی دیا بابا میں تیری بے اولاد دیا علی فرمین نے آو میرا لال کی میں آئی آدھی ہے بابا سمدیاں نندر نہیں آدھی بابا میں خواب جتھائے میڈی ماں نو پاسے دا درد بھول گئے علی فرمین نے ہون سامن صبح تعبیر ملوے سے ہون عباس آئے دستک دیتی علی فرمین نے عباس کی میں آئے آئے جملہ میں توڑی محبت واسطے پردہ بیا غازی آدھ ہے بابا جڑے ویلے دے بہین دے بھیرا تیرے حجرہ عبادتی جو باہر گئے نا لنگت بیٹھی ہے نہ حسین بیٹھا ہے بیراد گلج بھائی پاک یادی آج بابا ملدہ کی میں پیا آواز آدھا آج بابا بلیندہ کی میں پیا شاللہ دنیا دا کوئی غم نہ ویکھو بھائی جان اکیس انی دی راتے امام نے غازی دا ہاتھ نہ پہ باہر آئے نے تحجد دویلا پیا گزر دا فرمایا غازی ونج میڈا حسن بلا حسین بلا محمد بلا انبیاء جڑے لے سارے آگے نے علی فرمے دن میں حق دا امام ہو گیا دا پیا اج صبح دی نماز تو سا گھر پڑھ دیئے بھائی جان کتابا چاہ کے دیکھ لائے حیوانا نے علی دا نانم نہ پے علی فرمے دن میں اللہ دی رضا تے راضیاں فاتح خیبر دا آخری سلام علی عبادت واسطے مسجد چاہن بوز والی جا بیٹھے وضو کرندہ ارادہ کی تے سرخ انداری اٹھئے بھائی جان مسجد دا چراغ بجھ گئے علی فرمین نے ہائیں زہرہ دا بابا تیرا فرمان سچے محمد نبی فرمایا یا علی جدا انی رمضان وضو کردہ پیاؤں میں سرخ انداری اٹھ ونجے وضو کردہ پیاؤں میں سمجھے تیری زندگی دی آخری نماز شاللہ دنیا دا کوئی
ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਦਾ, ਚੱਲ ਦੁਨੀਆ ਦਾ ਕੋਈ ਗਮ ਨਾ ਵੇਖੋ, ਅਲੀਮ ਗੁਲਦਸਤਾ ਅਜ਼ਾਨ ਤੇ ਆਖੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਜਵਾਨੋ ਅਰਸ਼ ਦੀਆਂ ਵਸਦੀਆਂ ਨੇ ਸੁਣਿਆ ਏ ਬਾਈ ਜਾਨ, ਮਸਜਿਦ ਦੇ ਚਾਇਨ ਇੱਕ ਬੰਦਾ ਤੇ ਨਿਗਾਹ ਪਈ ਏ ਜਿਹੜਾ ਮੂੰਹ ਦੇ ਬਾਹਰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੁੱਤੋ ਆ। ਅਲੀ ਪੈਰ ਦੀ ਠੋਕਰ ਮਾਰ ਕੇ ਫਰਮਾਇਆ ਜਾਗ ਅਲੀ, ਹਰ ਇਮਤਿਹਾਨ ਚ ਕਾਮਯਾਬ ਹੋਣ ਦਾ ਦੀਏ। ਬਾਈ ਜਾਨ ਅਲੀ ਨੇ ਨਮਾਜ਼ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਏ, ਪਹਿਲੀ ਰਕਤ ਦਾ ਪਹਿਲਾ ਸਜਦਾ। ਉਹ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਨੌਜਵਾਨ ਬੈਠੇ, ਇਸ ਕਮੀ ਨੇ ਜ਼ਾਹਰੇ ਚ ਬੁਝੀ ਹੋਈ ਤਲਵਾਰ ਦਾ ਵਾਰ ਕੀਤਾ ਏ। ਅਲੀ ਨੂੰ ਤਲਵਾਰ ਲੱਗਣ ਦਾ ਐਲਾਨ ਪਹਿਲੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਹੀਂ, ਪਹਿਲੇ ਆਸਮਾਨ ਤੇ ਨਹੀਂ, ਦੂਜੇ ਨਹੀਂ, ਤੀਜੇ ਨਹੀਂ, ਚੌਥੇ ਆਸਮਾਨ ਤੇ। ਜਿਬਰੀਲ ਸਰ ਤੂੰ ਤਾਜੇ ਮਲਕੂਤੀ ਲਹਾਇਆ, ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦੇ ਫਰਿਸ਼ਤਿਓ ਵਾਲ ਖੋਲੋ, ਮੇਰਾ ਉਸਤਾਦ ਮਾਰਾ ਗਿਆ। ਸ਼ਾਲਾ ਦੁਨੀਆ ਦਾ ਕੋਈ ਗਮ ਨਾ ਵੇਖੋ, ਮਾਈ ਜਾਨ ਪੁੱਤਰਾਂ ਨੇ ਚਾਹਿਆ ਏ। ਅਲੀ ਫਰਮਾਇਆ ਨੇ ਕੌਣ ਹੈ ਮੈਨੂੰ ਚਾਵਣ ਵਾਲਾ? ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਬਾਬਾ ਮੈਂ ਤੇਰਾ ਹਸਨਾ, ਮੈਂ ਤੇਰਾ ਹੁਸੈਨਾ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਹਨਫੀਆ, ਮੈਂ ਅਬਾਸ। ਅਲੀ ਫਰਮਾਇਆ ਨੇ ਹਸਨ ਤੂੰ ਵੀ ਜਾ, ਹਨਫੀਆ ਤੂੰ ਵੀ ਜਾ, ਅਬਾਸ ਤੂੰ ਵੀ ਜਾ, ਹੁਸੈਨ ਤੂੰ ਨਾ ਜਾ। ਹੁਸੈਨਾ ਦਾ ਬਾਬਾ ਮੈਂ ਵੀ ਤਾਂ ਤੇਰਾ ਬਚੜਾ। ਫਰਮਾਇਆ ਨੇ ਮੈਡਾ ਮਈਆ ਤੋਂ ਜਾਵੇ ਜਿੰਦਾ ਕੱਲ ਗਏ ਚਾਵਣਾ। ਸ਼ਾਲਾ ਦੁਨੀਆ ਦਾ ਕੋਈ ਗਮ ਨਾ ਵੇਖ, ਮਾਈ ਜਾਨ ਅਲੀ ਨੂੰ ਘਰ ਕਹਿੰਦਾ ਇੱਕੀ ਦੀ ਰਾਤ ਆ ਗਈ ਏ, ਜਿਹੜੇ ਲੈ ਔਲਾਦ ਕਰੀਬ ਆਈ ਏ, ਆਖਰੀ ਵੇਲਾ ਅਲੀ ਦਾ ਅਦਾ ਪਿਆ ਆਇਆ ਵਕਤ ਅਖੀਰ ਅਲੀ ਮੌਲਾ ਦਾ ਤੇ ਚੌਗਿਰ ਦੋ ਕੋਲ ਔਲਾਦ ਸ਼ਬੀਰ ਦਾ ਵਲ ਵਲ ਗੱਲ ਚੁੰਮਦਏ ਹੱਥ ਚੁੰਮਦਏ ਆਉਣ ਦੀ। ਸ਼ਾਲਾ ਦੁਨੀਆ ਦਾ ਕੋਈ ਗਮ ਨਾ ਵੇਖ, ਇਮਾਮ ਫਰਮਾਇਦੇ ਗਾਜ਼ੀ ਹਸਨ ਲਾਲ ਵਾਂਜੇ ਨਾ ਮੇਰੇ ਅਸਹਾਬਾ ਤੂੰ ਵਾਦਾ ਗੇਨ। ਹਸਨ ਦਾ ਬਾਬਾ ਕਿਹੜਾ ਵਾਦਾ? ਸੈਯਦਾ ਦਾ ਵਾਂਜ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਆਖ, ਸੈਯਦਾ ਦਾ ਇੱਕ ਵਾਦਾ ਗੇਨਦਾ, ਮੁਸਲਮਾਨੋ ਤੇ ਕਰੋ ਮੈਡੇ ਨਾਲ ਇਕਰਾਰ, ਇਸ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਔਲਾਦ ਮੜੀ ਜਦ ਆਵੇ ਦੂਜੀ। ਸੈਯਦਾ ਦਾ ਬੇਸ਼ੱਕ ਤਾਜ਼ੀਮ ਕੁਨਾ ਵੰਜਿਆ ਤੇ ਤਾਜ਼ੀਮ ਨਹੀਂ ਦਰਕਾਰ, ਪਰ ਯਾਦ ਰਖਾਏ ਮੜੀਆਂ ਦੀਆਂ ਕੋ ਕੋਈ ਹਾਰ ਗਿਰ ਪੱਥਰ ਨਾ। ਮਾਈ ਜਾਨ ਤੂੰ ਸਮੇਂ ਦੇ ਹੱਸੋ, ਕਈ ਧੀਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪਿਓਾਂ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਉੱਠਦੇ ਹੀ ਆਉਂਦੇ ਨੇ। ਮਾਈ ਜਾਨ ਮੈਡੀ ਸੈਨ ਜ਼ੈਨਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪਿਓ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਉੱਠਿਆ ਏ, ਮੈਡੀ ਸੈਨ ਨੇ ਵਹਿਣ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਨੇ। ਆਦਾ ਪਿਆ ਜਨਾਜ਼ਾ ਵੇ ਕਬਾਬ ਦਾ ਜ਼ੈਨਬ ਵੇ ਕਰੇ ਦੀ ਰਹੀ ਜਨਾਜ਼ਾ ਵੇ ਕਬਾਬ